کے بسم اللہ الرحمن الرحیم۔ توں ڄاݨ کے میری بچائی کریندا پیا۔ سارے دوست بھی توجہ کرو۔ جس بندے گفتگو کرنی ہو تے پرے چلے جاؤ، ناراض نہیں ہونا۔ محفل دے بھی آداب سکھو یار۔ تمام معزز مہمانان گرامی، محترم شعراء کرام، ساݙے اڄ دے خصوصی مہمان جناب والی صاحب، بسم اللہ، بسم اللہ۔ گلزار ساگر صاحب، عمران چمن صاحب، اعجاز بھائی اور میرے بھائی بڑے پیارے شاعر جناب قیصر امام سیالوی صاحب، باقی تمام جملہ احباب نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ کافی دیر دا مشاعرہ شروع ہے اور میں محسوس کیتا ہے کہ پورے مشاعرے دے وچ ہک بندہ مشاعرہ سݨ رہیا، اوہدا نام ہے اعجاز خان ایڈووکیٹ، شاید اتھے موجود نہیں۔ کیا بات۔ ٹائم دی کمی، اس نوں مد نظر رکھدے ہوئے میثم صاحب اور اڄ دی اس بزم دے سرپرست اعلیٰ میرے پیارے بھائی جناب ملک ضمن عباس میثم صاحب، بہت شکریہ۔ سدا خوش رہو۔ ہک رباعی پیش کر رہے ہیں، توجہ کرسو تے ڳل بݨسی۔ بسم اللہ۔ خلیل رب وی معراج کیتی۔ خلیل رب وی معراج کیتی، واہ۔ خلیل رب وی معراج کیتی، نہیں سدرۃ المنتہیٰ نوں ݙٹھا۔ ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ خلیل رب وی معراج کیتی، نہیں سدرۃ المنتہیٰ نوں ݙٹھا۔ کل پیغمبراں چوں ہک پیغمبر ہے نور دی انتہا نوں ݙٹھا۔ واہ، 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 واہ۔ کتھے پڑھے؟ سوئی دے نکے توں گھٹ تجلی وی مہک موسیٰ پچا نہ سڳیا۔ واہ۔ سوئی دے نکے توں گھٹ تجلی وی مہک موسیٰ پچا نہ سڳیا۔ اے صرف ساݙے نبی دی شان ہے، جیں کول ٻہہ کے خدا نوں واہ، واہ، واہ۔ وت پڑھ ہک واری، کیا بات ہے یار۔ واہ، واہ، واہ۔ بہت خوب یار۔ بہت اچھے۔ بہت خوب۔ یار، کیا بات ہے یار۔ مہک صاحب زبردست۔ خلیل رب وی معراج کیتی، نہیں سدرۃ المنتہیٰ نوں ݙٹھا۔ واہ۔ کل پیغمبراں چوں ہک پیغمبر ہے نور دی انتہا نوں ݙٹھا۔ واہ۔ سوئی دے نکے توں گھٹ تجلی وی مہک موسیٰ پچا نہ سڳیا۔ ہائے ہائے ہائے۔ اے صرف ساݙے نبی دی شان ہے، جیں کول ٻہہ کے خدا نوں ݙٹھا۔ واہ، واہ، واہ۔ بندہ جس وچ ڈب کے تر ویندا ہے، او علم دی چھل قرآن ہے۔ ہائے ہائے۔ بے شک، بے شک۔ بندہ جس وچ ڈب کے تر، بے شک۔ او علم دی چھل قرآن ہے۔ منگ مہک نہ فتوے عالماں توں، مسئلے دا حل قرآن ہے۔ واہ، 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 واہ۔ انسان نوں چن تائیں اپڑن دا ہے دسیا ول قرآن ہے۔ واہ۔ انگریز دی سائنس وی من ڳئی ہے، سچی کردا ڳل قرآن۔ قرآن ہے۔ واہ جی واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ بھائی اعجاز صاحب، کہ بندے اڄ کوڑ دی کرنا طرفداری پسند کردن۔ واہ، واہ۔ بندے اڄ کوڑ دی۔ گلہ غیبت دے عادی ہن، ریاکاری پسند کردن۔ واہ۔ کوئی منبر یا سٹیج ہووے، مہک محسوس کیتا ہے۔ حقیقت لوگ نہیں سݨدے، اداکاری پسند۔ واہ، واہ، واہ۔ بہت خوب یار، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ بابا، بابا ہی ہوندا۔ مہک صاحب دوبارہ پڑھائے۔ دوبارہ بھائی سݨا۔ بندے اڄ کوڑ دی کرنا طرفداری پسند کردن۔ غیبت دے عادی ہن، ریاکاری پسند کردن۔ کوئی منبر یا سٹیج ہووے، مہک محسوس کیتا ہے۔ ہائے ہائے ہائے۔ حقیقت لوگ نہیں سݨدے، اداکاری پسند کردن۔ بہت خوب یار، بہت خوب۔ اپݨے نانے دے دین اتے احسان بݨ کے حسین زندہ ہے۔ ہائے ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ اپݨے نانے دے دین اتے احسان بݨ کے حسین زندہ ہے۔ سچی پچھیں تاں لا الہ دی شان بݨ کے حسین۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ بے شک، بے شک۔ بھاویں 1400 سال لنگھ ڳئے واقعہ کربلا نوں ہویاں۔ واہ، بھاویں 1400۔ بھاویں 1400 سال لنگھ ڳئے واقعہ کربلا نوں ہویاں، اڄ وی دنیا تے حق تے سچ دی زبان بݨ کے حسین۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ سر نج تے قرآن پڑھنا، اے رتبہ قاری حسین کول ہے۔ نیزے اتے۔